ٽرانسپورٽ ۽ ماس ٽرانزٽ کاتي جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ جي هدايتن تي واڌو ڀاڙو وٺندڙن خلاف مهم جاري آهي. روڊ ٽرانسپورٽ اٿارٽي جي آفيسرن جون traffic police, district police ۽ motorway police جي سهڪار سان ڪارروايون، secretary P T A, R T A ۽ D R D A سميت ٻين فيلڊ آفيسرن انٽر سٽي ۽ ٻين بين الصوبائي مسافر گاڏين جي چيڪنگ ڪئي، 1012 گاڏين جي چيڪنگ ڪئي وئي، مسافرن کان ورتل 22 لک 85 هزار رپيا واڌو رقم واپس ڪرائي وئي، واڌو ڪرايو وٺندڙن ٽرانسپورٽرز تي 7 لک 32 هزار رپيا ڏنڊ وڌو ويو. مسافرن کي رليف ڏيڻ ۽ منصفاڻي ڀاڙي جي اوڳاڙي يقيني بڻائڻ حڪومت جي ترجيح آهي. اهو چوڻ آهي سينيئر وزير شرجيل انعام ميمڻ جو. مهم جو مقصد مسافرن کي پيش ايندڙ پريشانين کي ختم ڪرڻ آهي. صوبائي وزير وڌيڪ چيو ته مسافرن جي مجبوري مان فائدو وٺڻ جي ڪوشش ڪندڙن خلاف سخت قدم کنيا ويندا. مسافرن سان ناانصافي ڪندڙن کي معاف نه ڪيو ويندو. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو وڌيڪ چوڻ آهي ته ٽرانسپورٽر اخلاقي معيار کي برقرار رکن ۽ مسافرن جي حفاظت سان سفر کي ترجيح ڏين. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون ٽرانسپورٽ ۽ ماس ٽرانزٽ کاتي جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ جي هدايتن تي واڌو ڀاڙو وٺندڙن خلاف مهم جاري آهي. روڊ ٽرانسپورٽ اٿارٽي جي آفيسرن جون traffic police, district police ۽ motorway police جي سهڪار سان ڪارروايون جاري آهن.